السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ویڈیو نہ بݨا سڳا، اڄ بخار ہے۔ میݙی آواز توں شاید دوستاں کوں پتہ لڳدا پیا ہوسی۔ اڄ کوشش کیتی بھئی چلو دوستاں دے نال اڄ کل والے جیڑھے حالات ہن میں شیئر کر گھناں۔ تاں دوستو، تساں ہک نہایت ہی افسوسناک واقعہ سوشل میڈیا تے ݙیہدے پئے ہوسو۔ روزانہ سوشل میڈیا تے ذکر تھیندا پئے ہک تشدد کیس the, جیندا میکوں ݙیکھ کے بڑا ارمان لڳا ہے۔ جیندے تے تشدد کیتا ویندا پئے، ایندا ناں صدیق ہے گرچاݨی۔ اے سوشل میڈیا تے تساں ݙٹھا ہوسی۔ میں انہاں صحافی بھراواں کوں سلام کرینداں کہ جنہاں بغیر خوف، بغیر جھجک توں اس دی آواز بلند کیتی، اور کرݨی وی چاہیدی ہے، ساݙا ساراں دا حق بݨدا ہے۔ تاں صدیق گرچاݨی، اے جیڑھا بارڈر ملٹری پولیس دے تشدد دی ویڈیوز جیڑھیاں آندیاں پئین، نہایت افسوسناک ہن۔ انہاں کوں ݙیکھ کے ٻہوں زیادہ ارمان لڳا ہے۔ کیا اساں انسانیت توں اتنے گر چکے ہیں؟ ساݙا رویہ حیواناں والا نہیں بݨدا ویندا؟ اس غریب دا قصور کیڑھا ہے؟ دوستاں آکھیا جنہاں نا بھئی اے کون ہے، اس دی مسئلہ کی ہے؟ تو میں جیڑھی معلومات میرے کول اکٹھی تھی آئی ہے، دوستاں دے نال شیئر کریندا پیاں۔ تاں اے جیڑھا غلام صدیق گرچاݨی ہے، اے ڈسٹرکٹ پبلک سکول ڈیرہ غازی خان دے وچ فوٹو سٹیٹ مشین اس لئی ہوئی ہے، اتھاں اے کم کریندا ہے۔ مختلف جیڑھے نال سرکاری دفاتر ہن، انہاں دیاں فوٹو کاپیاں تھیوݨ آندیاں ہن اتھاں۔ بعد وچ بل جیڑھا نا جیویں ملدے رہندے روٹین وچ، تاں اس دے بل کجھ زیادہ تھی ڳئے ہن۔ مختلف سرکاری دفتراں دے چکر لاوݨے، بھئی مہربانی کرو میرے بل ݙیو، بل نہن ملدے پئے۔ اور تہاکوں پتہ ہے اڄ کل سوشل میڈیا دا دور ہے، ہر بندہ اپݨے نال ناانصافی جیں نال تھیندی پئی ہووے تاں او اس پلیٹ فارم دا سہارا گھن کے اپݨی آواز لوگاں تک پہنچیندے۔ تاں صدیق وی ایہو کم کیتا ہے کہ اوندے نال ناانصافی تھیندی پئی ہے، اس کوں اوندے بل نہن ملدے پئے، تاں اس سوشل میڈیا دا سہارا گھن کے ویڈیوز بݨائین، پوسٹاں لائین کہ میں غریب آدمی ہاں، میرے نال ناانصافی تھیندی پئی ہے، میکوں میرے بل نہیں ملدے پئے۔ جیڑھے اے ویڈیوز اس دیاں آئین تے پوسٹاں آئین، تاں جیڑھے وݙے افسران بیٹھے ہن، او ناراض تھی ڳئے۔ کہیں اس کوں کہیں تھاݨے دے وچ سݙاوݨا، کہیں نے کہیں تھاݨے سݙاوݨا، دھمکیاں ݙیواوݨیاں۔ بہرحال، اس توں بعد اس کوں سکول دے وچوں وی کڈھ ݙتا ڳیا کہ توں ونڄ کاکا۔ سکول وچوں نکل ڳیا، بل کوں نہ ملے۔ اس توں بعد جیڑھا نا مختلف تھاݨاں دے وچ وی جیڑھا نا ایندیاں حاضریاں لڳدیاں رہیاں۔ اس توں بعد وی افسران دا جیڑھے دل نہ بھرا کہ یار اے بندہ چپ نہیں کریندا پیا، تاں وت اس دا ناں فورتھ شیڈول لسٹ دے وچ وی شامل کر ݙتا ڳیا، بھئی چپ کرے۔ چپ کر ڳیا غریب، کیا کر سڳدا ہے؟ اے اتنے وݙے افسران دے نال تاں متھا نہیں لا سڳدا۔ اس توں بعد وت اس اپݨے بھرا دا ڈومیسائل بݨواوݨا ہے۔ تہاکوں پتہ ہے دوستو کہ اے جیڑھے سارے پہاڑ والا علاقہ ہے، اتھاں ڈومیسائل بݨاوݨا بڑا مسئلہ ہے۔ ڈومیسائل واسطے اس ایہو کیتی تے جیڑھا اے بی ایم پی دا جیڑھا ہے، جیندا ذکر ٻہوں زیادہ تھیندا پئے، تہاکوں آپ کوں پتہ ہے کہ اس سݨدے ایویں پئے ہیں کہ لکھ روپیہ اس رشوت گھدی ہے۔ جیڑھے اس لکھ روپیہ رشوت گھدی تاں وت صدیق جیڑھا ہے تاں سارا جیڑھا نا کچا چٹھا اڳوں رکھا ہے بھئی، اے لکھ روپیہ میرے کول گھدا نے تے میرے نال زیادتی کیتی نے۔ اس توں بعد رمضان شریف دے وچ اس کوں بی ایم پی آلا چا گھدا ہے، پچھلے ماہ رمضان دے وچ۔ تشدد دیاں ویڈیوز وی آ ڳئیاں، ایندے کول معافیاں منگوائیاں نے۔ تساں ویڈیو ݙٹھی ہوسی، معافی منگدا ٻیٹھے جتھاں اے گل صاحب کول، اس کوں آہدا ٻیٹھے کہ میکوں معاف کر ݙیو۔ ویڈیو ݙٹھی ہوسی تساں۔ اس توں بعد جیڑھا اس تے بہیمانہ تشدد کیتا ڳئے، یقین کرو، اوکوں ݙیکھ کے بڑا افسوس لڳا ہے۔ اس کوں ننگا کر کے تشدد کیتا ڳئے، ننگا کر کے۔ اس توں بعد وی معافیاں وی منگیاں نے اس، لیکن انہاں کوں رحم نہیں آیا۔ وت اس کوں جناب عالی بلوچستان شفٹ کیتا نے۔ جیڑھی اے بی ایل اے ہے، بھئی اے دہشت گرد ہن تے اس کوں جیڑھا ہے نا مارو۔ انہاں آکھیا کہ نہیں، اے دہشت گرد تے ہے ہی نہیں، پوری تحقیقات اساں کیتی، اساں اس کوں نہیں مریندے۔ اس توں بعد وت اس کوں فراری کیمپ دے وچ گھن ڳئے، تساں ݙٹھا ہوسی، اتھاں وی ایندے تصویراں وغیرہ بݨوائیاں نے۔ وت اڳاں کورٹ وچ پیش کیتی نے جی کہ فراری ہے، انج ہے، اونج ہے، لیکن اتھاں وی ثابت نہیں کر سڳے۔ وت گل صاحب دا ہݨ ہک مہینہ پہلے ٹرانسفر تھئے، اس توں بعد اے ویڈیوز آئین۔ ہݨ سݨدے پئے ہیں کہ کوئی کارروائی تھیندی تے پئی ہے، وزیر معدنیات صاحب ذاتی دلچسپی گھندے پئن تے انہاں کوں معطل کیتا ڳئے۔ تے میݙے حساب نال اے معطل ہووݨا کوئی سزا نہیں۔ ایجھے درنداں کوں تاں نوکری توں فارغ کرݨا چاہیدا ہے، ڈسمس فرام سروس ہووݨے چاہیدے۔ اور سارے اداراں کوں وی نوٹس گھنݨا چاہیدا ہے کہ جیڑھے اتنے حد تک ظلم کریندن، جیڑھے کوئی شریف آدمی ݙیکھ ہی نہیں سڳدا یار، رونگٹے کھڑے تھی ویندن کہ ہک اس دا گناہ کیڑھا ہے، جرم کیڑھا ہے کہ اس اپݨا بل منگا ہے چا۔ کیا اس کوں غلط کم کیتا ہے؟ اے کوئی جرم کیتا ہے چا؟ اگر بل نہیں ݙتے ڳئے اس کوں، تاں اگر اس سوشل میڈیا دے اتے آواز اپݨی بلند کیتی ہے تے اس کوں دفتر وچ سݙے نا، اس کوں آکھے نا، ہاں بھائی، کیا مسئلہ ہے؟ تیݙے اے بل ہن، توں اپݨے بل گھن۔ ہک تاں اس دے نال ناانصافی کیتی ڳئی، اوندے بل وی اوکوں نہیں ݙتے ڳئے، تے ݙوجھا اوکوں تشدد دا نشانہ بݨایا ڳئے، تے شدید ترین تشدد دا نشانہ بݨایا ڳئے۔ اللہ پاک بہتر ڄاݨدے کہ اس وقت اے بندہ زندہ وی ہے یا نہیں۔ اساں تاں اللہ پاک کوں دعا منگدے ہیں کہ اللہ پاک اس کوں اپݨی حفظ و امان وچ رکھے، زندہ ہووے۔ تاں کورٹ کوں ہݨ اتھاں ایکشن گھنݨا چاہیدا ہے، کورٹ کوں آرڈر کرݨا چاہیدا ہے کہ اس کوں عدالت وچ پیش کرو، تاکہ ہر چیز سامݨے آ ونڄے، بندہ کتھاں ہے، کیویں ہے، کیویں نہیں۔ اس دے والد دا بیان ہی آندا پیا، اس دے گھر آلاں کوں چایا ڳئے، اس دے گھر آلاں کوں ہی تشدد دا نشانہ بݨایا ڳئے، اس دے گھر والد صاحب کول انگوٹھے لوائے ڳئے، پتہ نہیں کیا کچھ اس دے کول کرایا ڳئے، چار دیواری دا تقدس وی پامال کیتا ڳئے۔ کہ ہک اے نہایت افسوسناک واقعہ ہے یار۔ ایندی جتنی مذمت کیتی ونڄے ٻہوں کم ہے۔ میں تاں اس چیز دی بھرپور مذمت کرینداں کہ اے جیڑھا ایندے نال سلوک کیتا نے، اے نہایت درندگی والا سلوک ہے۔ اے انسانیت شرما ڳئی ہے اتھاں، یقین کرو، اے انسان نین، درندے ہن جنہاں اے ظالمانہ سلوک کیتا ہے۔ اتنا تشدد یار، ایندا کیڑھا جرم ہے؟ نہایت افسوس ہے یار، ساݙے اداراں تے، ہر چیز تے، جیڑھے ساݙے انصاف کرݨ والے ادارے ٻیٹھے نے، انہاں دا حق بݨدا ہے کہ اس دا بھرپور ساتھ ݙیون تے اس کوں انصاف ݙتا ونڄے۔ ساݙی جناب عالی سارے اداراں کول جیڑھا نا گزارش اے ہے کہ اے جیڑھے ادارے کوں بدنام کرݨ والیاں کالیاں بھیݙاں ہن، انہاں کوں ادارے توں فارغ کیتا ونڄے، انہاں کوں قرار واقعی سزا ݙتی ونڄے۔ اے سارا ہک قانون نافذ کرݨ والا ادارہ ہے۔ اگر اتھاں ایہا روش اختیار کیتی ڳئی تے انہاں تے کون اعتبار کریسی، کون اپݨی شکایت گھن کے ویسی؟ بڑا افسوس لڳا یار اس ویڈیو کوں ݙیکھ کے۔ تاں دوستو، جیڑھی میݙے کول معلومات ہئی، جیڑھی میں تہاݙے نال شیئر کر سڳدا ہاں، میں شیئر کیتی ہے۔ مزید کوئی اپڈیٹ ہوسی تاں میں او لازمی دوستاں دے نال شیئر کریساں۔ ہک تاں میݙی طبیعت ٹھیک کونہی، تے جیڑھے بندے طبیعت ٹھیک نہ ہووے تاں صحیح معلومات کٹھی نہیں کر سڳدا۔ تاں میݙے نال وی ایہا پوزیشن ہئی کہ ہݨ وی طبیعت ٹھیک نہیں، بخار اڄے وی ہے، لیکن جتنے حد تک میݙے کول ہو سڳدا ہئی، او میں تساں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔